دوستای عزیز سلام، خسته نباشید. امیدوارم که جور و صحتمند و سر حال باشین. قبل از تبلیغات لباس مادر شهرام، جا داره تشکر کنم از خواهری از مو که از اتریش و مشتری مادر شهرامه. مبلغ 20,000 کلدار به عنوان کمک برای فقرا در کویته پاکستان روان کده که مسئول شی ما را قرار داده تا مو به دست نیازمندا برسانیم. دیگه امشب یکی از خواهرا که مادر یکی از شهدای پارساله که بچه‌ش پارسال هم یک دنه بچه را داشت، او هم شهید شده. دیگه جای از بچه سه فرزند منده و خانم شه و مادر شه که ما 5,000 روپیه ازی ره تحویل از این مادر کدم. دیگه 15,000 دیگه هم انشالله ما تحویل مستحقین خواهیم کرد. دیگه ما به خود اجازه ندادم و اجازه نمیدیم که همون نفرایی که مستحق را پیش ویدیو بیرم و از اونا ویدیو بگیرم و ویدیو را بخشش بدیم. هر کس که اینمی رقم نذر داره، پول روان مونه، ما فقط به عنوان سند ویدیو از خودش می‌گیرم، بخشم شخصی خود نفر می‌تونم ریی کنم. دیگه این ویدیوی از واره ما در یوتیوب خود وجدانم اجازه نمیده که بگیرم و در یوتیوب برم، چون هر کس از خود خو شخصیت داره، هر کس از خود خو اولاداش غرور داره. هیچ بد. دیگه نباید غرور یک انسان را، یک نفر را به خاطر دلتنگی و بی‌پولی و فقر روزگار زیر پای بلی. دیگه ما از یوتیوبرای دیگه هم خواهشمندیم، اگر کمک درین، کمک رسانی درین، کوشش کن اولا نفر رو پیش دوربین نیرین، اگر آوردینم کوشش کن چهره های شطرنجی کنین، چون هر کس بین عاقل، قریه، دیار، مردم خو یک مقدار غرور داره، اما غرور از او رو به خاطر کمک خیلی ناچیز میده نکید. دیگه شما را تنها میلم با مادر شهرام. ناگفتنم یک چیز دیگه یادم رفت، جا داره تشکری دوباره کنم از خواهرای زحمتکش و هنرمند بامیان و دایکندی. اینمی شالایی که فعلا اینجا مینگرنین تازه به دست از مو رسیده و اینا از دیار باستانی بامیان بخش از مو آمده و از دیار گل بادام یعنی دایکندی. دیگه ما خیلی خوشحال و خرسندیم که ما و مادر شهرام بتونیم این هنر را در سرتاسر دنیا برسانیم. دیگه انشالله که همیشه دستای هنر و هنرمند شیم پرتوان باشه و ما بتونیم از این هنر شمو به درستی استفاده کنیم. چطور مادر شهرام؟ تو می‌تونیم؟ سلام دوستای عزیز، دوستای عزیز، امید که جور باشید. تشکری مونم از مشتری های عزیز خو، دیگه تشکر از مادرای عزیز خو که یار دوخته کوک کده. دیگه وقت شمو نمی‌گیرم. آقای محمدی، تو یک دوره یک دانه را تا کو، بیخین شمو تا نمی‌تونی. کسایی که از دور رنگش خوش کرد، انتخاب کرد و مستقیم در واتساپ ما می‌تونم که از نزدیک خوبتر بهتر عکس بگیرم. دیگه چون عزیز، اگه همه زیر واز کنی، پس جمع کدن خیلی گره، ما هم تیکه یکم خود گودیر دست مادر شهرام میدیم. یه بخشش معرفی نه. باز از بین از یا یک گونه سرخ را می‌خوایم میته واز کنیم که مدل جدید بخشش یک یک نشو بدیم. یک یعنی خیلی کوک شده بله. دیگه کدام را؟ ایرا؟ ایرا زو جگری. یک دانه بانجانی هم دو دانه بدون تبلیغات سودا شدی. بانجانی کس هیچ نموم نه. منم فهمم چی خاطر، چی دلیل. دوستای عزیز، بعض مشتری ها که رنگای یشیل خوش داره، بازم از این مدل یک دانه آقای از مو سنت خوش کده، ان گفته مای محرم را کو تا بال نوبت چم نرسه. بیچاره در ما زنگ نزده که پیسه رو کجا کدی، کالای رو کجا کدی، شاید هم خوارم داشتم زنگ زش. اینی کس دوستا یخن شه، یخن شه هم کیل نیه، چیه، یک دوره یکم، اینی کمربند شه، اینی ازار شه، اینی آستین شه، اینی باردر داره. دیگه اینی کسته نه پای پیرون شه. ای تاید نکن محمد، یه میته زک داره نزدیک بگر ما نشان میدیم. دوستای عزیز، اینی چادر شی کوگه، خیلی جلجلی، خیلی خوب شی کوگه. اینی کسته یخن شیه، یخن شی هم خیلی خوب شی کوگه. اینی کمربند شیه، اینی ازار شیه، اینی آستین شیه، آستین شی تو باردر دار نیه، فقط یک خط اینی کوگه. خیلی جلجلی، خیلی خوب شی کوگه. دیگه اینی کسته پای پیرون شه، اینی خط خطه. بعضی مشتری از مو دوست داره که اینی خط خط کنه، بعضی هایشی دوست نداره. دوستای عزیز، اینی رنگ سرمه‌ایه. ای کسته اینی پای دامون شی نیه، اینی خط خطه مثل امبریلا. اینی آستین شه، ازار شه، کمربند شه، یخن شه، ازی کوکی گینیگه. دیگه دوستای عزیز، زیادتر مشتری از مو پشته ایت حاجت نداره که ما واز کنم. دیگه اینی هر دو کسته پای پیرویه. کمتری. اینی کسته آستین شه، آستین شه اینی تو باردر داره. اینی کسته هر دو ازار شه به خیالم، اینی کسته کمربند شه، اینی کسته نه چیه، یخن شه دوستا. بازم کسایی که نفهمیده که خوش کد، رنگ شه انتخاب کد، باز ما می‌تونیم مستقیم در شی. دیگه زیادتر مشتری های از مو ای رنگ را خیلی قدر در ما عکس شی کد، کوک شی، دیزاین شی می‌تونه. کسایی که دیگه برق نیه، کم تاریکتر میه. اینی کسته آستینایش، آستین شه منو تو باردر داره. اینی ازار شیه، حتی ازار شه می‌بینی دبل کوگه، کمربند شیه، یخن شیه. اینی کسته چیه؟ پای پیرویه. پای پیرو کسته اینی خط خط داره دوستا. دیگه اینی کسته آستین شیه، آستین شه هم اینی خط خط، یک دانه خط داره. ازار شیه، کمربند شیه، یخن شیه، اینی چادر شیه. قیمت های هر کدام از یا کسته تفاوته. بعضی مشتری های از مو کسته اولین بار از ما خرید نه، میگه آقای تو بگی چند خرید، او کالا چنده، چند خیاطیش میشه، چند پوستش میشه، در چند در ما تمام میشه. ما نمی‌فهمیم چند وزن بال نه، تو یک جوره یک جوره ده کار. اینی چیه؟ پای پیرویه. ای پای پیرو، یعنی خط خطه. یعنی آستین شیه، یعنی کسته ازار شیه، کمربند شیه. دیگه اینی کسته یخن شیه. دیگه کسته اینی مدل نو آمده. کوک شی کوک خیلی جلجلی خوب شی، بخیال کوک گینه یک نمفهمم شی. اینی کسته پای پیرویه، اینی کسته منزل پیشیه، اینی کسته آستین شیه، اینی چادر شیه. اینی کسته ازار شیه، کمربند شیه، یخن شیه. این چادر شیه؟ خوب واضح بگی، اینی پیرن شی کسته. دوستای عزیز، دو منزله. دیگه دوستا، اینی رنگ باینجانیه. کسایی که دوست داره خط خط کنه، مو می‌تونی بلدش خط خط کنی. پای پیرویه، یخن شی، آستین شی نیت باردر داره. دیگه اینی کسته ازار شیه، کمربند شیه، یخن شیه. دیگه دوستا، اینی کسته خیلی دگری سخت کده ایره. دگری سخت کده. این کسته دگری سخت کده. او خیر، یکم قاطی کوگه دوستا. نه، قاطی نیه، اینی پای پیرون شی کسته. یعنی شلوار ملوار شی قد یخن و آستینه شی کسته ده یک رخت کوگه. اونم شکل جدا جدا بسته. یعنی شم دگری قد کدین شما. حالا خیر، فعلا تبلیغات کن. نه، اینی کسته پای پیروی خیلی خوب شه ها. اینی کسته، این همه چیز تکمیل دیگه، مثل دیگرای شی. ما بیخی من داشتم. اینی سرخ روشن، اینی سرخ تاریک، هر کدامش که کوک شی کمه، قیمتایش هم فرق نه. دل.